Bonjour et bienvenue sur votre chaîne YouTube Tarbouyat ma l'Oustad Mohamed Bukhari. Mahba bikoum a'zaï kiram, vidéo jdid à la qanatkom Tarbouyat ma l'Oustad Mohamed Bukhari. Fait la vidéo, gadi ndir ma'koum as-safhat 53 min kitab al-muta'allim wal-muta'allima pour communiquer en français 5e année de l'enseignement primaire. Ou بالضبط gadi nkemlou ala d-dars dial lexique de la définition au mot, du mot à la définition. غادي نبداو اول حاجه بقراءه القاعده جوروتين داكور دونك زان ديكسيونير جو تروف لي انفورماسيون دونك في الديكسيونير كنلقى المعلومات حول ماذا سوغ ان فيرب سوغ واحد الفعل اون انديك سا ناتور يعني كنعرفوا لا ناتور ديالو واش فيرب ولا هذا سون غروب لو غروب او الى بارتيان سا كونجوغيزون دونك كيفاش كيتكونجوغا سا ديفينيسيون التعريف ديالو سي سينونيم يعني المرادفات ديالو اي سي كونترير يعني الاضداد ديالو في الديكسيونير كنلقاو هادشي كامل سوغ ان فيرب سوغ ان نون اون انديك سون جونغ يعني كنقولوا واش نون فيمينان ولا نون ماسكولين سا ديفينيسيون سولون لي كا يعني التعريف ديالو حسب الحاله اون رونسيني اوسي سوغ سون اوتوغراف كذلك يعطينا تعليمات حول لوغتوغراف ديالو كيفاش كيتكتب داكوغ دونك هادي جو روتيان واللي هضرنا فيها لا ديكسيونير ممكن نلقاو فيه هاد لي زانفورماسيون هادو سوغ ان فيرب كنلقاو لا ناتور لو غروب sa conjugaison, sa définition synonyme des contraires. Pour les noms, aussi on trouve le genre, définition. Donc, il y a les synonymes et les contraires. D'accord? Il y a d'abord les questions d'entraînement, l'exercice d'entraînement et l'évaluation et ainsi de suite. Double entraînement. À partir d'une définition, je devine le mot concerné. Donc, en tout من هاد لي ديفينيسيون هادو من هاد التعاريف غادي نشوفو لو مو اللي هو هذا التعريف ديالو داكوغ نشوفو اول حاجه ليو او لو ناشيت ليغوم اي فروي المكان اللي كنشريو منو لي ليغوم الخضر والفواكه دونك هذا واضحه سي لو سوبر مارشي داكوغ سي لو مارشي لو باردون لو مارشي repérer à l'aide des yeux. Repérer à l'aide des yeux, يعني شوف عن طريق العين. C'est le regard ou bien voir. Voir, bien regarder. D'accord. Bassin construit et aménagé pour recevoir les baigneurs. Donc, un bassin, un haut, tu peux le faire, les baigneurs, et les baigneurs. D'accord. La piscine. D'accord. La piscine. La piscine, هو اللي كيتبنى وكيتنظف دائما باش يستقبل السباحين داكا اونجان ا 4 رو سيرفون او لابور دونك هي واحد الاله عندها 4 رو ستادير 4 ديال العجلات سيرفون او لابور اللي كتساهم اولا كتساعدنا فين في الحرث داكا لابور هو الحرث دونك شنو هي الاله اللي كتساعدنا في الحرث عندنا هي لو تراكتور داكا لو تراكتور تعرفوا لو تراكتور دونك لو تراكتور عنده ربعه ديال لي رو داكوغ وكيساعدنا في الحرث داكوغ وعندنا كذلك اللي كيتستعمل اللي كان كيتستعمل شحال هذيك اللي جر المحرات هو لا شارو داكوغ لا شارو شا شارو باردون دونك هنايا لو تراكتور هي اللي صحيحه داكوغ لو تراكتور تراكتور هو اللي كيساعدنا في الحرث داكوغ هو واحد الاله عندها ربعه ديال الروايد كتساعدنا في الحرث نشوفوا لي كيستيون دو ليفالياسيون ديال Oui. Je complète le tableau suivant en allant du mot à la définition ou de la définition au mot. Donc, je vais commencer le jadwal. Imma je vais commencer le mot à dire la définition ou la définition à dire le mot. D'accord. Je fais l'exemple. Exemple, c'est partir. Verbe de troisième groupe. Quitter le lieu où on se trouve vers un autre lieu. Donc, c'est le mot partir. Ou le verbe vers le troisième groupe. تعرف ديالو هو هذا نشوفوا الان ان كارطابل لو كارطابل اول حاجه سي ان ماسكولين سينغولي زد اس سينغولي داكوغ نون ماسكولين سينغولي دونك هو واحد ماذا هو واحد الساك ساك دون لوكيل دون لوكيل لي زيليف Les élèves, dans lequel les élèves mettent leur fourniture scolaire, leurs affaires ou bien leur fourniture scolaire. D'accord? Scolaire. Leur fourniture scolaire ou bien leurs affaires scolaires. Donc, SNR.
Je vois un nom masculin pluriel. Nom masculin pluriel. Support en papier où on lit des informations chaque jour. يعني واحد لو سيبور اون بابي واحد المجموعه ديال الاوراق كنقراو فيها الاخبار كل يوم هما الجرائد داكور لاحظوا هنا ما يمكنش نقول جورنال جريده هنايا نو ماسكولين و بلوريال نو ماسكولين و بلوريال دونك شنو غادي ندير جورنو داكور جورنو الجرائد لي جورنو دونك نو ماسكولين نو ماسكولين بلوريال سي بلوريال داكور سيبور اون بابي و اون لي دي انفورماسيون شاك جور دونك في هاد لي جورنو كنقراو les informations, les informations que l'on a. Grandir. Grandir. Donc, grandir. Ou le haja, c'est un verbe. Donc, là, verbe de quoi? Deuxième groupe. Deuxième groupe. Verbe de deuxième groupe, c'est devenir. Devenir plus grand. Devenir plus grand. Yani, grandir. Je haja quatre kebab. Yani, quatre ouli kebira. D'accord? Quatre ouli kebira. Devenir plus grand. Ou bien. Faire paraître plus grand. D'accord. Nchoufoul an, je consolide mes acquis. Je consolide mes acquis. Yani, utabito ma'arifi. La question est la suivante. Je joue avec les mots. Yani, alleb, ad l'kalimat. Je remets en ordre les mots pour avoir un énoncé correct. Yani, ad l'kalimat, ad l'arrtibom. Bach, n'hassal ala wahd l'énoncé. Ou la wahd l'fikra, sahih. D'accord. Mdaub, awel haja, c'est. Aïcha chenna. Aïcha chenna, aïe. عائشة شنا عائشة شنا من مورا شنو غادي نزيد غران او بيان غراند دام غراند دام ها هي دونك غادي نضرب عليها هادي ولا هادي غراند دام كي شنو كدير هاد عائشة شنا كي ميليت كي ميليت يعني كتناضل اون فافور اون فافور يعني كتناضل من اجل ماذا كتناضل ها هي كتناضل من اجل des mères célibataires en faveur des mères célibataires d'accord des mères célibataires كتناضل من اجل الامهات العازبات d'accord من اجل الامهات العازبات وبهذا غادي نكون كملت الدرس ديال اليوم الدرس اللي كيخص لاكتيفيتي دو ليكسيك دو لا ديفينيسيون او مو دو مو على ديفينيسيون كنتمنى انه تكونوا كتستافدوا معايا في قناه التربويات مع الاستاذ محمد البخاري ادعوكم للاشتراك في القناه اللي باقي ما اشتركش كذلك فعلوا زر الجرس باش يبقاو يوصلكم جميع الفيديوهات اللي كندير اي حاجه واي استفسار ديروه لي في لي كومونتير انا كنجاوب جميع لي كومونتير وان شاء الله باش نكبروا هذه القناه التعليميه وانتبهوا من القنوات التافهة كنتمنى لكم كل التوفيق والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته